جیڑھے موسیقی دے اور محفل دے اور ڈرامہ اداکار ہن سرائیکی وسیب دے، او وی تشریف گھن آئن۔ میں گزارش کریساں جناب اکرم نظامی صاحب کوں کہ وہ اپݨے خیالات دا اظہار کریسن۔ اپݨے انداز وچ، اپݨے انداز وچ، اپݨے گفتگو وچ کوئی صاحب ݙوہڑا تے تھوڑے جیہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو۔ کلوز کرو۔ اڄ دی ساݙی اے ساوݨی دی دعوت ساݙے سوہݨے بھرا سئیں جاوید لودھی صاحب، محبتیں والا بھرا، محبتیں دا سفیر، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ جیویں لیاقت پور دے وچ ساݙے محب الرحمان صاحب ہن، اے دوستیں کوں کٹھا کر ڄاݨدن۔ ایویں رحیم یار خان دی دھرتی دے اتے ساݙے محبتیں والا بھرا سئیں جاوید لودھی سئیں تے محبوب بھائی، انہاں دیاں محبتاں، انہاں نے ہک واری ور سنجوگ کٹھا کیتے تے ساوݨی دی اڄ محفل اساں اتھے کر ڄمائے سے۔ جیویں نازش صاحب کلام لکھیا ہا، نویں کپڑے پوسوں یار لوں دھاوݨی، نویں کپڑے پوسوں یار لوں دھاوݨی، آ منوں ساوݨی، آ منوں ساوݨی، آ منوں ساوݨی۔ ساوݨی دی اے ساݙے ثقافت، ساݙے سرائیکی کلچر دا ہک ماحول ہے۔ ساوݨی ہک محبتیں دی ہک محفل کوں سݙیندن۔ اڄ دی اے ساوݨی دی دعوت دے وچ سارے دوست شریک ہاسے اور اڄ دے ایں گھٹن دے ماحول دے وچ میں سمجھداں کہ اینجھی دعوت ہر مہینے دوستیں دی طرفوں ہووے، دوستیں کوں آپ ہی ݙتی، دوستیں کنوں کھادی وی سہی، تاکہ ہک سنجوگ بݨ ویندے ملݨ دی۔ ہک اڄ دے افراتفری دے دور وچ ہر بندہ پیسے دی دوڑ وچ بھڄدا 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 قبر والے پاسے ویندا پئے۔ میں سمجھداں کہ اے کٹھ جیڑھا ہے، اے زندگی دا ہک جیوݨ دی وݙی آس ہے، ہک بندے دی زندگی ودھاوݨ دی ٻہوں وݙی آس ہے، کیونکہ سنجوگ یاریں نال ہوندن تے یاریں نال ہی بہاراں ہوندن۔ اللہ پاک سارے یاریں کوں سلامت رکھے، کیونکہ ساݙے محبوب بھائی دے فون توں فون آندے پن، تنخواہ نویں نویں ودھی ہے، مارکا پچھدے پئے ہوسن جو بھئی واقعی ودھی ہے یا کیویں ڳالھیں ہن۔ فون سݨو سئیں۔ جی ماشاءاللہ سئیں، اڄ ٻکرا اپݨا مجاہد بھائی دی طرفوں اڄ ٻکرا آیا ہا سئیں، تے ٻکرا اتنا برکتیں والا، الحمدللہ۔ ٻکرے ساکوں اڄ تھکا ݙتے۔ کھا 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 تھک پیوں، ٻکرا گندیاں اکھیں، پہلی واری اڄ ٻکرا ساݙے کولوں بچ ڳئے۔ ایہو ارمان اساں قبر اچ گھن ویسوں۔ حالانکہ ہر دعوت دے اتے اساں ٻکرے کوں ݙرویندے ہاسے، ہیں پر ساکوں ٻکرا ݙروا ڳئے۔ پتہ نہیں مجاہد بھائی ٻکرے کوں کیا پڑھائی کھڑا ہا، آپ ہی کنوارا ہا، پتہ نہیں ٻکرا ہی شاید کنوارا ہا۔ ڈھیر زور والا ہا، اساں تاں جوان ہنڈے ہنڈائے ہاسے، ساکوں بارہ تھکا ڳئے۔ بڑی سنگت دا، سارے نے مہربانی، اللہ پاک سلامت رکھے۔